نواب یوسف تالپور صاحب، ڈاکٹر افضل حیدر صاحب، محترم حبیب اللہ شاکر صاحب، معززین و حاضرین، السلام علیکم۔ سب توں پہلے تاں میں اپݨے بھراواں دا، نوجواناں دا تہہ دل نال شکریہ ادا کرݨا کہ انہاں ہک سرائیکی کاز تے بڑی اہم ہک کانفرنس اتھاں منعقد کیتی ہے۔ اور دعا گو ہاں کہ جیویں آہدن قطرے قطرے نال دریا بݨدے، کہ اللہ تعالیٰ انہاں کوششاں تے کاوشاں کوں رنگ لیسی اور سرائیکی وسیب دے لوکاں دا، مظلوم تے محروم لوکاں دا جیڑھا خواب ہے، اللہ کریسی اوندی تکمیل ہو ویسی۔ تاں میں اس فورم تے ویسے پہلے ڳالھ کریندے پئے ہاں، میں اپݨی جماعت دی طرفوں، پاکستان پیپلز پارٹی، میرا خیال ہے تساں ساریاں کوں پتہ ہوسی کہ سرائیکی صوبے واسطے جتنی پیپلز پارٹی مخلص ہے، اتنی ملک دی کوئی جماعت مخلص نہیں۔ اوندی وجہ ایہ ہے، شاید ساݙی قیادت سرائیکی ہے، جو بھٹو صاحب دے جیڑھے آخری عدالتاں چ الفاظ ہن، او وی سرائیکی جملیاں تے، تے سرائیکی شعر نال انہاں شاعری نال اپݨے ݙکھاں درداں دا اظہار کیتا ہے۔ تاں بھراوو دوستو، گیلانی صاحب کوں جیڑھی سزا ملی ہے، شاید سرائیکی صوبے دی آواز بلند کرݨ دی ملی ہووے، ایں ڳالھ دی کوئی شک نہیں۔ سرائیکی صوبے دی تحریک تاں بڑے عرصے توں ہے، لیکن جیڑھی ایندے اچ صحیح معنی جان پئی ہے، او مخدوم سید یوسف رضا گیلانی دے جلسے کرݨ نال، بھرپور اعلان کرݨ نال اور پیپلز پارٹی دی بھرپور سپورٹ کرݨ نال ایں تحریک اچ جان پئی ہے۔ اور انشاءاللہ تعالیٰ پیپلز پارٹی دا ہر ورکر، ہر کارکن اور لیڈر ایں صوبے دی تحریک کوں کامیاب کرویسی۔ بھراوو دوستو، تہاکوں پتہ ہے جیڑھا موجودہ الیکشن گزرے، ایں توں کجھ دن پہلے ہک منظم طریقے نال سرائیکی صوبہ محاذ پارٹی بݨائی ڳئی۔ اڄݨ انہاں دی عدت ہی پوری نہیں تھئی، ول انہاں کوں حکمران جماعت ضم کیتا ڳیا۔ وعدہ ایہو کیتا ڳیا کہ اساں 100 ݙینہہ سرائیکی صوبہ بݨیسوں۔ اساں آہدے ہیں کہ اساں تہاکوں 200 ݙینہہ ݙینے ہیں، مہربانی کرو، جیڑھا وعدہ کیتا او پورا تاں کرو۔ جیندے ناں تے سرائیکی وسیب وچوں ووٹ گھدے وے یا ݙیوائے ڳئے، اڄ او وعدہ پورا کرو، سرائیکی وسیب کوں اوندا حق ݙیو۔ اور حق وی پورا منگسوں، ادھورا نہ۔ جتھاں جتھاں سرائیکی ٻولی ویندی ہے، او ڈیرہ اسماعیل خان ہے، او بکھر ہے، او خوشاب ہے، او جھنگ ہے، او سرگودھا ہے، مکمل سرائیکی صوبہ ہووے۔ سندھ کی طرف نہیں آنا یار۔ سندھ تو خود سرائیکی ہے نا، وہ تو خود ایک سرائیکی صوبہ ہے۔ تو میری یہ ریکویسٹ ہوسی میڈیا دے وساطت دے نال، اساں مظلوماں دی آواز بلند کرو۔ ہمیشہ پیپلز پارٹی میڈیا دا ساتھ ݙتے، ہمیشہ غریب تے محروم طبقے میڈیا دا ساتھ ݙتے۔ اساں میڈیا کولوں اے مدد منگدے ہیں جو ساݙا ہک وسیب قدرتی نعمتاں نال بھریا ہویا ہے۔ اللہ دی رحمت ہے، تمام فصلات اتھائیں ہوندے۔ گنا ساݙے کولوں ہے، کپاہ ساݙے کولوں ہے، گندم ساݙے کولوں ہے، باغات ساݙے کولوں ہے، کھجور ساݙے کولوں ہے۔ ہر چیز، تمام دنیا دیاں نعمتاں سرائیکی خطے اچ ہن۔ لیکن سرائیکی خطے دے ذہین لوگ وی سرائیکی خطے دے ہن، دانشور وی سرائیکی خطے دے ہن، شعراء کرام وی سرائیکی خطے دے ہن، اور اللہ دے ولی تے صوفیاء کرام وی سرائیکی خطے دے ہن۔ خبر نہیں علاقے کوں محروم کیوں؟ ساݙے مسائل اس ویلے تک حل نہیں تھی سڳدے جے تک سرائیکی وسیب کوں اوندا حق سرائیکی صوبہ نہ ݙتا ویسی۔ میں زیادہ وقت نہیں گھنݨا چاہندا، قائدین وی ٻیٹھن اور میں دعا گو ہاں اپݨے اس پروگرام دے میزباناں دا اور بے حد مشکور ہاں۔ اللہ تعالیٰ تہاݙی توفیقات وچ اضافہ کرے اور انشاءاللہ تعالیٰ میں تہاکوں یقین ݙیوینا، جیڑھی تہاݙی ڳالھ ہوسی، اشارہ تساں کرائے، ݙسائے، نشاندہی تساں کرائے، آواز تہاݙی ہوسی تے منہ ساݙا ہوسی۔ تے میں تمام بھائیاں دا تہہ دل نال شکریہ ادا کرنا۔ خدا حافظ۔